عید مبارک عید مبارک عید جپر مسرت موقع تے محترم جناب ایم این اے خیرپور سے جاوید علی شاہ جیلانی پی پی جی اعلیٰ قیادت سمیت سندھ واسن کے دل جی گہرائن سے دلی عید مبارک پیش کیوں تھا وچن تھا کیوں تھا رت جے آخری فڑے تائیں بلاول بھٹو زرداری سید جاوید علی شاہ جیلانی جو ساتھ نہ چھڈیندا سی پاراں پی پی اگوان محمد ابراہیم منگریو سید بقا شاہ نقوی محمد مہندی ابڑو دیدار امر جلیل منگریو پیر جو گوٹھ ਛੱਪ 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 ਈ ਤੇ।